جناب چودھری شاہنواز صاحب چودھری سلیمان صاحب جناب چودھری براد صاحب خود پیرانا تلک انہاں دی جاتنا راجا عدنان صاحب حویدی وقال چودھری عدیل صاحب کنڈور انہاں دی بلخصوص مبدنا اور بلخصوص جناب پیر سید اجاز حسین شاہ گلانی عالم حکیم یو اے ای انہاں یاد کرنے ہویا اور جناب ساڑھے بھائی ہیں جی وکاس ملک صاحب عالم حکیم دبئی انہاں کی یاد کرنے ہویا ایک دو بول تو سنی پیش نظر اب دیکھ کے جی گھبراتا ہے سامنے کی سہانی سوگا تو ہم پیار کرے